السلام عليڪم. وعليڪم السلام. ڀائو ڏاڍو ڏک ٿيو پاڙي ۾ ٻڌي ڪري. بس ادا. اڙي بس ابا بس ڪر يار تون بادشاهه ماڻهو آهي. بس ابا ڪل پڙهو ڪل پڙهو. ڪل پڙهو يار. دعا ڪرو الله ڪندو جنت ۾ پيو پٽبو. يار اهڙو ڪهڙو ڳالهه ٿو ڪرين تون. ڪهڙو ڳالهه ٿو ڪرين. الله ڪندو جنت ۾ جڳهه ملندس. آمين آمين. حڪم خدا جو بابا. حڪم خدا جو ابا. ابا عذر وٺو ٿا. ها ابا عذر ته ڪين وٺندا يار اسان سڄي عمر ڏنو آ ماڻهن کي اسان جو پهريون چڪر ته مويو آ. 40 روپيا واپس ڏيو 10 روپيا لکو. اڙي 10 روپيا ڪيئن؟ يار هي هاڻي ابا ڳالهه ته ٻڌ اسان تنهنجو اڳي ڏاڏو مويو هو نه ڏاڏو مويو اسان 200 لکرايا هاڻي تون 50 روپيا يار ڇو سماج ڀينگ آ ڇا؟ اها ڪهڙو ڳالهه ٿو ڪري يار. هلو 20 روپيا کڻو. اڙي 20 ڇو کڻون يار اسان 200 روپيا لکرايا آهن 20 کڻون. تنهنجي ڏاڏي تي اسان پاڻ ويا آهيون يار توکي ياد ناهي؟ مونکي ياد آهي چنڊرو ڪرين ٿو ته مان ڇا ڪيان. بابا جڏهن تنهنجو زال مريو ته 400 لکرائينداسين. اڃا منهنجو زال مري پوء تون 400 لکرائيندين. ها انشاء الله نمبر دويا ڪڏهن. وعليڪم السلام. وعليڪم السلام. اڙي بابا بس ڪر يار گهر واري ويو ٿي ڪهڙو پيء ويو ٿي يار. خدا جي ڪا مار پوي. بابا دعا گهرو. اللهم صل على اللهم ربنا امين. بابا حڪم الله جو بابا ڌڻي جو حڪم بابا ڌڻي جو حڪم. اکين تي بابا اکين تي. بس سائين مرحوم جا ڏينهن ايترا ها ڪي. بس سائين هاڻي هر ڪنهن کي هلڻو آهي نه بابا ائين ته ناهي نه. بس سائين ڪي ڪي ته راتيون راتيون اسان گڏ گذاريونسين مرحوم سان. مرحوم سان راتيون راتيون تون گڏ گذاريون. سائين اسان سان ڪو مري به هليو آهي سڄي مرحوم. سائين هاڻي توهان مان کي سمجهه ۾ ڳالهه نٿي اچي توهان چئو ڇا ٿا. مرحوم سائين رات جو ٻارهين ٻارهين هڪ هڪ تائين مان سان گڏ هوندو هو. سائين مرحوم جيڪو آهي نه منهنجو پڪو يار هو. مان کان سواء هڪڙو منٽ به نه چڙندو هو ڪاڏي. اڙي تون بس ته ڪر بابا سائين توهان چوڻ ڇا ٿا چاهيو مان کي ٿورو هڪڙو منهنجو عرض ته ٻڌو نه هڪڙو بابا ائين ڇا ڀلا مذاق ته ناهي نه ائين. بابا مرحوم سان منهنجون ٻه ٽي دليون هيون. سائين توهان تڏي تي آيا آهيو جو اسان جي معنيٰ ائين سائين پٽڪو لائڻ آيا آهيو سائين هڪڙي ڳالهه ته ٻڌو نه اسان جي. بابا ڳالهه ٻڌ نه منهنجي. مرحوم هڪ دفعي مان سان شڪارپور هليو ٿي بابا شاهي باغ تي ويائون هتو. سائين هاڻي اهڙو ڳالهه نه ڪيو بابا سائين صفا اسين کي بڙوو نه بڻايو سائين يار ڪمال جهڙو ڳالهه آهي بڙوي جو ڪهڙو ڳالهه آهي تڏي تي آيا آهيو جا اسان کي بس ائين مذاق ڪرڻ بڙوي جو ڪهڙو ڳالهه آهي يار مرحوم منهنجو يار هو پڪو پڳ مٽ يار هو منهنجو تنهنجو يار سائين هاڻي سائين صفا اسان کي ايترو ڪمزور نه سمجهو سائين هاڻي توهان ڪمال ڪري ڇڏيو آهي مرحوم سان منهنجون راتيون راتيون گڏ گذريل يار راتيون هاڻي اسان کي سمجهه ۾ ڳالهه نٿو اچي تون اسان کي صفا بيعزتو ڪرڻ جي ڪڍان ڇا ڀلا يار آهي ڪيئن تون ڳالهائين ڪيئن ٿو سائين هاڻي تون تڏهن ته آيو آهيان الائي اسان کي بيعزتو ڪرڻ آيو آهين. اڙي مرحوم سان منهنجون 32 دليون هيون. تنهنجي دل سائين هاڻي ڪهڙي حساب سان تنهنجي دل آ سائين مرحوم سان. اڙي منهنجو دوست هيو نه. ڪيئن دوست سائين هن جي گهر واري آ بابا هن جو گهر واري گذاري ويو آ تنهنجو دوست آ. منهنجي گهر واري مري وئي. گهر واري هيو. گهر واري نه هيو باقي ڇا هيو سائين. مار کان پوء ٻڌاء. سڀ اسان کي عزت کي اسان لوس ڪري ڇڏيو اٿو سائين هاڻي توهان جو ڪمال آهي اهو توهان تڏهن ته آيا مان کي ڪهڙي خبر ها معاف ڪيو سائين اڙي بابا مان کي ڪهڙي خبر مان چوان ڪو مرد مرد مري ويو هوندو نه بابا هاڻي اسان کي اصل خبر اها هئي ته مرد هيو اسان کي ڪهڙي سائين مرد ڪيئن هيو سڄي اوڙي پاڙي کي خبر آهي بابا اسان جو هن ڀاء اسان جو پاڙي جو آهي مان کي ٻڌايو ڪونه مان کي تنهنجو منشي کي سائين خدا جي ڪو مار تنهنجو منشي هاڻي ڪمال جهڙي ڳالهه آهي يار هي اسان جي بنا عزت کي توهان ائين بس اسان کي ڪهڙي خبر ڪمال ڪري ڇڏيو سائين. نه هئي نه اسان کي خبر بابا هاڻي ڳالهه مرد مري ويو آهي نه بس چپ ڪر چپ ڪر منشي اڃا هاڻي تون هڻائي نه بس بس ڇا بلا اسان کي ته ڦڙو سمجهو تڏهن ته آيو آيان مان بس نه ڪنجر کڻي اچ تون اسان کي ڇا سمجهيو آهي اسان جو بنا مائي مري ويو آهي شڪارپور اسان هوٽل تي گهمائڻ ويا آهيون بس بابا بس بس اڙي بس ڪر تون بس ڪر خدا جي ڪا مار پوي تون ته بس ڪر هاڻي ڳالهه ٻڌو هاڻي عذر ٿي ويو هاڻي مهرباني ڪري اسان جي وونٽن جي پارت اٿو اڃا توکي وونٽن جو آسرو آهي اڃا توکي وونٽن جو آسرو آهي هتي ها تون صفا اسان کي ائين صفا ڪنجر سمجهيو آهي اڃا ووٽن جو آسرو ڏي هن کي معتبر کي هي تڏي تي آيو آهي هي هاڻي شرافت آهي بيستي ڪري وتان هي ڏسو حالت ڏسو نه ڀئي هي ان اليڪشن ۾ چڙهيو ئي نه آهي هاڻي بيستي پوء ڇا ڪندو هي مار پئي وڏيري کي ڪائي شي جي خبر ئي نٿو پوي خدا جي ڪا مار پئي وڏيري کي يار اسان مان کي ڳالهه بس مان به هلان ٿو ٺيڪ آ سمجھ ۾ ڳالهه نٿو هي هي تون ڪاڏي ٿو وڃي ڇريون آ ڇا ڇو اڙي ته پيسا ڏي اسان کي تڏي جا پيسا ڏي اسان کي هاڻي بس نشر تي مانا بابا هاڻي سمجھي نٿو نه ڇريا ڀيڻا اسان هاڻي ڳوٺ وارن کي توبه ڪيوسي بابا هاڻي ڪنهن جو هي ڏس هي 50 روپيو ٿي ٺيڪ آ 150 روپيو سڀاڻي اڌر ڪر. اسان 200 روپيا لکرايا آهيون چريا به چوان ٿو ڏيندم نه اڌر. تون ڳالهه ٻڌ فجري ۾ تنهنجو منهن آ ڇا. اڌر ناهي اڌر ناهي. با الله کي مڃ اڌر. ڪمال ٿو ڪرين يار هي تڏي جو به اڌر ڪرائين ٿو يار. توهان ڪجهه ڏٺو آهي؟ ڪجهه ڏٺو ئي ناهي. ڏسين ته عمران خان جي حڪومت مهانگائي به ڪيڏي آهي. هاڻي ڪڏهن ڏيندين بابا؟ هاڻي اهو ڏينهن ڏس ته مان پنهنجي ڀاء کي موڪلندومانء يار. سڀاڻي شام دڪان تان وٺي ايندي آهيان 150 رپيو. وڃ بابا وڃ، هاڻي تڏي جي بوڌاري هاري ويهه ڙي ويهه، تون ته ويهه. اڙي منشي. جي بهادر. اڙي بابا وڃي انهن کان پڇا ته ڪري اچ نه، عذر بذر وٺن ٿا نٿا وٺن؟ جي وٺن ٿا ته پوء 2000 وٺي اچين. ٺيڪ آ بهادر، مان وڃان. جي نٿا وٺن ته 5000 وٺي اچين. ٺيڪ آ بهادر. ۽ ٻڌ، پڇا ڪنجان ته ماني ڪانهي ڀئي شروع ٿا ڪرن. ٺيڪ آ بهادر. وڃ پڇي اچ. بس يار تمهاري گهر واري کي ڇا ٿيو ڀلا ٿورو سمجهائي سائين. بيمار هو ويچاري يار. السلام عليڪم. معنيٰ ائين هارٽ اٽيڪ ته نه ٿيس نه؟ السلام عليڪم. وعليڪم السلام. وري آيو ٿي ڙي اسان جو ميٽر خراب ڪرڻ آيو ٿي. ابا عذر وٺندا آهيو؟ اڙي عذر نه وٺندا آهيون، باقي تنهنجي مرضي ڇا آهي، بس ائين اسان تي رليون ڇا آهي ويٺا آهيون، نيون رليون ڏس ته پيٽي ۾ ڪڍرايون. ابا ڀلا پوء 2000 مان کي ڏيو نه. 2000 توکي ڏيون؟ سردار بيگم خان اڃا پئسا ورتو ڏيندو نه انهن کي. ڳالهه ته ٻڌ، توکي ڀلا پاتن جي ضرورت آهي ڇا هتي؟ 2000 سردار چيڪم خان سڏو. اڙي مائي به اسان جو گذاري ويو آهي. مري وري اسان جون گهرو. ڄٽ بنا مان کي سمجهه ۾ ڳالهه نٿو اچي، منهنجي پاتر ڪڏي. اڙي هي ڇا آهي؟ اهو توکي ڳالهه سمجهه ۾ نٿو اچي؟ ها توکي ڳالهه سمجهه ۾ نٿو اچي؟ توکي ڳالهه سمجهه ۾ نٿو اچي؟ اڙي وري تون آيو آهين هتي؟ او مان ڪو هڪڙي ڳالهه بس، ڀوتار موڪليا ته ماني ڪنهن ويلي ڪندو؟ اڙي تون اڃا ماني کائيندين اسان جو؟ ڇو اڃا ماني کائيندين اسان جو؟ اڙي وٺيس وٺيس. ڪهر پر پراڻي مان کي ڪڍيو تو ڪهر پر ادا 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 جي مان کي موڪليو نه، مون حالت رن ڪري ڇڏي آ. خدائي کا مار بي سردار خان کي پاڻ نه ٿو نه اسان کي ٿو موڪلي، وري انهيء سان پنو رولي وڌا اٿو ڏاڙهيء سان. ائين ٿيندو آ سردار خان جي کان؟